بسم الله والصلاة والسلام، اللهم صل على محمد. هنا نسوي له حجامة جافة. اخوي عبد الرحمن هالمواقع صرته توجعه. اخوان بحساسية، عنده زيادة بالدم. استاذ عبد الله دي يشتغله دموي، وهنا ابو عبد الله دي يشتغله جاف. عبد الله هاي اذا بدا ايه. بس اسوي لك لايك انا. بسم الله والصلاة والسلام على رسول الله، اللهم صل على محمد وعلى اله. صور بس اللايك. بسم الله والصلاة والسلام على رسول الله، اللهم صل على محمد وعلى. هنا برنامج حجامة جافة، صورته توجعة. رقعة. اي بدهنه. لا بدهن. حجامة مرطبة لأخونا، ونخصكم بالسلام إن شاء الله، والصلاة والسلام على رسول الله، اللهم صل على محمد وعلى آل محمد. بسم الله. موجود أحمد أبو عبد الله الحجام على اليوتيوب، ملك الحجامة العراق. على الفيس أحمد أبو عبد الله الحجام. الشرايع على البيت. أبو عبد الله. شو لك يا عادي؟ يا ابو عبد الله شلون بدنا بعدين نشيل هذا؟ هسه. ينطيش؟ هسه اشوفك. ما عليك. الشارع. رجلك هاي هسه نطلع السم. بسم الله والصلاة، اللهم صل على محمد. لا مسوي عملية براسي عادي ما يأثر. مو ديني. اللهم صل على محمد. بسم الله والصلاة والسلام، اللهم صل على محمد. بسم الله والصلاة والسلام على رسول الله.